پیروهای تقدیر. یتر اس منتظر شو مرا. یتر اس گفتم. یتر استاد مرا شرمنده کردند. من اکنون چه خل بروی پدرم نگاه میکنم. با جایی که این خیل شود خوب میشد که میمردم. سفسطه نگو یتر. هیچ چیز نشده است. مرا گوش کن. اولاد تو رو انتظار است. خب بیا این را پوش. زود باش. بروی آنها نگاه کرده نمیتوانم. سر پدرم را نیز در بلا ماندم. همیشه خواسته‌اش پسر بود، نشد. خدا ما را به او داد. ما دایم به او مشکل ایجاد کردیم. باز حالا ما را بیند میپروند. باز او حبس میشود. چیکار کنم من استاد؟ از برای خدا شما گویید. چیکار کنم؟ هیچ چیز نشده است. من شاهد هستم. تو خاطر نشو. من اولاد را راضی میکنم. خب این موضوع را من حل میکنم. نیتی من تنها خواندن بود. بسیار خوب. این رو دست به دست کرده از بینیم برآوردند. پدرم نیز از جاهلیش، از ترسش. خیر معلم ایسون، او چرا این خیل کرد؟ من به او چیکار کردم؟ چرا مرا به این حال آوردند؟ تنها میخواندم. دیگر به خانه هم رفته نمیتوانم. تو هیچ خاطر نشو. من با اولاد صحبت میکنم. با یک راه برای خواندنت آنها را راضی میکنم. خب بیا اکنون آرام شو. با او نرس. برای صرف کردن یلمس مواد خوبی به دستم رسید. بیا بیاواز باشد. بینید پسرم، از من تا به اینجا. حالا روید به قماندان یوسف تسلیم شوید. او یک انسانی خوب است. به خدا با شما صاحبی میکند. خدا از شما راضی باشد. جانمان را نجات دادید. حتی هیچ به حال که لایقش نبودم جانم را بخشیدید. من حق شما را چه خیل پرداخت میکنم اکای سینان. با من نه، به خدا شکرگزار باشید. مگر شما نگفتید شما را خدا فرستاد گفته همش در دست اوست، همه چیز را او میداند. خیر میلش، زود باشید اکنون، وقت گم نکنیم. زود خزید، زود باشید، روید زود. ایست وگرنه میپرونم. تسلیم میشویم. قماندان تسلیم میشویم. بیکوب کیستید؟ از کوه می آیم. از تشکیلات گریختیم. خوش آمدید. پایان کنید سلاح ها را. گیرید به داخل. در حال شکمشان را سیر کنید. بچشم قماندان.
الو قماندان چتین 2 نفر از که گریخته به قماندان یوسف تسلیم شد. خوب شده است، آماده گیرید. پلیت های سگ به شرف ها از این بر می آید آنها را در اینجا نیز راحت نمیگذارند. خیر سینون، زود باش. از که گریخته تسلیم شدگان بوده است. جناب چیکار میکنه؟ مانیه میشویم چتین. با شکنچه و ضربه از که راهی برگشت نیست بودنش را به آنها نشان میدهیم. تو حالا رفت تسلیم شدگان را گیر از دستان یوسف. استاد خواهش میکنم مرا به خانه نبرید. والله پدرم مرا میکشد. نترس، هیچ چیز نمیشود. من در برت هستم. رفتیم. صادق خنک خورده ای صادق. در کجا بودی ها؟ نیست، در یگان جا نیست. من به تو گفتم اما تو گویا که میافته باشی. میابم و به قتل میرسانم. رفتیم به داخل. پدر دخترم. پدر تو با کجا رفتی؟ در کجا بودی؟ ایستید اماکی صادق. او کاری بد نکرد. در حال با او سرد رفتار نکنید. او تنها خواندن میخواهد. دخالت نکن تو معلم. از پیشم یک طرفی است. میکشم او را. اماکی صادق از برای خدا کمی آرام باشید. من از همان وقتی که فهمیدم گریخته است او را میجویم. لطفاً مجبور هستیم که یگان راه پیدا کنیم. نکنید. خاک پایتان شوم. با معلم گوش اندازید. بینید سلامت باشد. از سحر باز دخترمون رو میکفته است. خدا رو شکر یافت و به ما آورد. ساق و سلامت است. خوب شده از زنک با مثل گفته‌ات شود. با دختر دست نمیرسانم. اما فردا با یک نفر وا میخورم. با خواستگاری می آید. او را خانه‌دار میکنم. از این کار همین خیل خلاص میشوم. تو نیز با این کارم آوازت را نمیبراری. فهما؟ تو هم دخالت نمیکنی معلم. وگرنه قسم میخورم تو را هم میپرانم. راه گرد. با تو گفتم راه گرد دختر. تشکر میکنم استاد. بیا دخترم بیا. دخترم قریب تمام شد. بهودگویی نکن. زود باش تازه کن. ای خدا جان چرا؟ با کی اسیان داری دخترم؟ وای من در اصل اسیان ندارم. تنها بسیار پریشان حال شدم. پریشان حال شدی زیرا اون همه چیزی که به سرت آمد مصیبتی ناحق گفته نگاه کردی. در اصل فکر نمی کنم ناحق باشد. من یک خطای بزرگی کردم. پسرم رو خیلی دوست داشتم. با پسرم مثل یک هدیه خدا است گفتنی و طوری رفتار کردم که صاحب اصلیش من باشم. خودم رو گم کردم.
به حال آمدم که بغیر از پسرم هیچ چیز را فکر کرده نتوانستم. برای محبت کر ماندم و در نتیجه لایق این جزا شدم. بله شاید خطا کرده باشی. تو دخترم به سرت آمده ها جزا نگوی، ضربه شفقت است گوی. مادران دایم برای فرزندانشان کمی سختگیر می شوند. کودک چیکار میکند در این عمل مادر؟ باز هم در آغوش با شفقت مادرش پناه میبرد. گریخته رفتن، خلاص شدن را اصلا فکر نمی کنند. حالا تو فراموش نکن که هر آن چیزی که به سر انسان می آید از آن خداست و تو چخیل این مشکل ها را به خوشی ها تبدیل داده می توانی این را فکر کن. مثلا می توانی چنین فکر کنی: اگر خداوند تو را در اینجا فرستاده باشد حتما این حکمت دارد و حتی شاید از تو چیز انتظار باشد. چی انتظار است؟ از من چی انتظار است؟ لطفا نروید، به من راه نشان دهید، لطفا نروید. خانم دیلا، اکنون خیزید، به قسمتان روید. دیگر غم نخور. دولت این کارش رو تنها برای تو نکرده است، با تمام کردها میکند. اول به ناموسم چشم علاق کردند، دید که خواهشش نمی شود، مجبورن کاغذ امضا کنند. بعد گفتند که تو از تشکیلاتی. حالا باشد عیناً همین رو به اپا میکنند. تنها به اپای تو نه، با تمام ملتمان میکنند. ما بهوده مبارزه نمیبریم دختر، بهوده عصبانی نمیشویم با اون کردهایی که همراه ما نمیشوند. اگر من از اینجا برایم، مرا به که فرستید. من هم میخواهم جنگ کنم با این دولت. من هم سر میبردارم، میگویم که کافی است. ها انا همین خیل، مگر تو میخواهی و نمیشود؟ همه مرا خوب گوش کند. از این پس براوان خطا نمیکنید. او از همه آدم بهترینم است. او نیز در مبارزه با ما شد. حالا با تو بیاییم. با تو یک حسابی نمانده داشتیم. اگر خداوند تو رو در اینجا فرستاده باشد حتما این حکمت دارد و حتی شاید از تو چیز انتظار باشد. من هم میخواهم در مبارزه اتان همراه شوم. میخواهم من نیز در تشکیلات وارد شوم. یعنی میخواهی در مبارزه همراه ما باشی؟ بله. با فکر شما بعد از این قدر کارهایش به او باور کرده میتوانیم؟ نه نه، این ناممکن است. اصلا نه. ها میبخشی دوگانه، تو باوریمان را کیها باز شکستی. برای همین همش را ناگهان فراموش کرده نمیتوانیم. میتوانید به من باور کنید، در حقیقت قرارم قطعی است. خوب تمام، مادامی که قرارت قطعی است، این خیل باشد از تو یک خواهش خورده خواهیم داشت. چیزی که خواهیم برای کردنش آماده هستی؟ بله آماده ام. مادام همین خیل، سرپاسبان را به قتل میرسانی. شخص هایی که با اینجا داخل میشوند شکنجه میدهد. یعنی یک خائن است.
اما این برای سرشوی بسیار وزمین نیست مگر؟ در این کار سرشوی و یا تمام شوی گفتنی گپ نیست. یا در داخلش هستی و یا در بیرونش. حالا اگر سرپاسبان را بکشی همراه ما هستی، اگر نکشی ما تو را میکشیم. یکی از این مرگ را مجبوری انتخاب کنی، یا پاسبان یا تو. شرط همین است. پاسبان، خانم دیلو در کجاست؟ او را به قسمش بردم. جزا داشت، باید تازگی میکرد. بسیار مانده شده بود، طاقت نکردم به قسمش بردم. در حال او را به نزد من بیار. خوب شده است. این برای اجرای کارت کمک میکند. این را به شکمش زدی آن طرفش آسان است. چی طور میکنی بکن، بس است که کار حل شود. این کار را حل نکنی در بینمان جای نداری. خیر به تو موفقیت. خدا یارت باد. ای خدا جان، حالا من چی کار میکنم؟ نترس اپا. اگر این کار را به من دهید همش را نابود میکنم. مگر این هم دولت نیست؟ همش یک است. روان. دیلو کایا، با من میایی. جناب مدیر تو را انتظار است. انا با تو فرصت. جانش را گیر. فرصت به تگ پایت آمد. خودت را نشان ده. زود باش، شخ شده نیست. تو را انتظار است گفتم. محبوس های نو میآید. کارم زیاد است. زود باش، حرکت کن. هی، زود باش. رفیق سردار، دو محبوسی نو آمد. از قید گذشتند. قاعده ها را خوب فهمانید. مشکلی نمیخواهم. رفیق سردار، به این هم بگونه نیستند. راشده و امینه. ها، یک همین ها نمی رسیدند. خدا جان به من کمک کن، خواهش میکنم. گذارید. گذار. گذار. خدا نجات دهد. خوش آمدید. خوش آمدید. خوش باشید. سلامت باشید. خوش آمدید. خوش باشید. ما را پزمان نشدید. چی شکایت دارید؟ شدیم، پزمان شدیم. خوش آمدید. همش همان طور است که گذاشته رفته بوده. تشکر. این میکروب ها چرا آمدند؟ با کارمون مانع ایجاد میکنند. خائن ها. دارو. بفرمایید خانم دیلو. من برای به تشکیلات وارد شدن یک قدم گذاشتم، اما از من یک چیز خیلی بد خواستند. یعنی قبول کردید که با ما کار کنید، همین خیل؟ بله، اما از من خواهش کردند که سرپاسبان را بکشم. سنجش صداقتم را دارند، اما من چنین چیزی را اصلا کرده نمیتوانم. اگر این کارو نکنم مرا زنده نمیمانند. فهما برای حاضرش چیزی یابیم که عقل آنها با این بند شود. با خانم پاسبان اجازت دهم یک مدت در بین ها نمایان نشود. چی؟ اگر این را فهمند دروغ گفتن من نیز آشکار می شود. حق استی. برای حضورش اجرا میکنم گفته فکرهای آنها رو پریشان کن. من یک چاره‌اش رو میابم. زودتر یابید خوب می شود، وگرنه مرا میکشند. فرا با پایان. زود. از تو سنجش صداقت نخواستیم. به این هم لازم نیست. چرا؟ چون که تو از اول با دلت راضی شده ای.
барои номуси халқам ҷанг мекунам гуфтаӣ. ба мисли ту бар инҳо ҷонам қурбон. ташкилот бо шарофати шумо бар инҳо дар пои рост истодааст. агар он вазифаро ба ман диҳед, ман зуд ҳал мекунам. ту ист ҳоло, ба гуноҳ олуда нашав. адвокатҳоям барои ту кӯшиш доранд. бегуноҳӣ дарҳол озод мекунанд. кае ки нашуд туро мегурезонем аз ин ҷо. кофист ки вақте баромадӣ ба кӯҳ рав. рост ба он ҷо меравам. апам низ дар он ҷост. ҳоло апамро боз хубтар мефаҳмам. ин ҳабсро ба инҳо намемонӣ. ба ҳама кас даст мезананд. ба худо ҳақ ҳастӣ. чаро моро озод кард гуфта асабонӣ шуда будам. ба ин ҷо баргаштанамон хуб шуд. нигоҳ кун, ба мисле ки хонаи падарашон бошанд рафтор мекунанд. албатта баъди мо майдонро холӣ диданд. ин ҷо ист, ба ман нигар. ту бо мо масхарабозӣ мекунӣ? чаро накушти занакро? маро гӯш кун. ман аз ин пеш ба ҷони ҳеҷ кас озор надодам. куштан истад ҳатто як бор ба шатта назадам. ба ман каме вақт диҳед, мекунам. аммо он қадар осон намешавад. ба ту ҳамагӣ як рӯз медиҳам. фаҳмидӣ? аз ҳама зиёд як рӯз. куштӣ. кушта натавонистӣ? худат мемирӣ. ба ғайр аз ин асло ба онҳо наздик нашав. туро дар назди онҳо набинам. ҳама кор тамом мешавад. ҳардуяшон як хоин аст. ин родам бас аст. ғам нахӯред апа. агар хоҳед ман мекунам. аммо донанд ки шумо кардаед. не равон. туро ба ин кор дохил карда ҷазо гирифтанатро намехоҳам. апа, аз апам хеле хавотирам. аҷабо ягон хабар ҳаст? не, ягон хабар нест равон. аммо хавотир нашав. Йилмаз ӯро ба дастони онҳо намемонанд. роҳат бош. маро гӯш кун. ман барои суҳбат кардан ба хонаводаи Мусо меравам. ҳар чӣ зудтар туро хонадор мекунам. аз ин пас аз хона ба берун намебароӣ, фаҳмо? агар бароӣ, худро мурда дон. падар, хоҳиш мекунам ин хел накунед. маро ба шавҳар надиҳед. даматро гир. ҳаққи хоҳиш кардан надорӣ. чӣ кор кунам духтарам? падаратро медонӣ. аз дастам коре намеояд. ту ҳам ба тақдират розӣ шав. ду луқма ягон чиз бихӯр. кани зуд бош, қурбонат шавам. мемирӣ аз гуруснагӣ. صادق، قربانت شوم، این خل نکن. گناه است، حیف است. این کارها با زوری نمی شود. نه او خوشبخت می شود و نه ما خرسند می شویم. نه هدیه، این کار رو میکنم. یه ترانیز به مثل اپاهایش نه به حبس نه به کوه می دهم. از بجای که در کوه ها آواره شود یک عائله شوهر داشته باشد. تو هم عقل دخترت رو ویران نکن. من با موسی صحبت میکنم. اول نکاحشان رو میکنیم، و بعدش خدا کریم است. صادق حالا یک همین کار رو حل کنیم. ببینیم در حبس با روانم چی کار کردن. با من نگر هدیه، اگر یگان دیوانگی کنی، اگر به سر این دختر یگان بالا آید، تو را نیز میکشم. فهمیدی؟ تو را نیز. من چی کار هم میکنم جناب؟ تو قرارت رو دادی. من اگر چیزی گویم چی فایده؟ رو با بالا برو. استاد خواهش میکنم بیا مرا نجات ده. نیحال یه تر نامد مگر؟ نه استاد، تا حال نامد. راستی فکر نمیکنم که بیاید. از این پیش پدرش به مکتب آمدنش مانع شده بود، اما هیچ وقت این خیل آمده از مکتب گرفته نبرده بود. تمام نیحال، تو میتوانی به صنفت درآیی. جناب یلماز، مرحمت. با شما صحبت کردن میخواهم. به اتاقم گذارید. مسئله خیلی مهم است. عین حال درس دارم. با درس کمی دیرتر در آمده می توانید، اما بعد پشیمان خواهید شد.
бинед хонум Айсон, расмиятатонро истифода бурда корҳои хостатонро карда истодаед. инсонҳо вобаста аз мақоматон донишатон ба шумо боварӣ доранд, аммо шумо бошад фарзандони онҳоро сӯи истифода мекунед, махсусан шармандагии шаби гузашта. то ҳол чӣ хел метавонед ба мисли ке чиз нашуда бошад рафтор кунед? ҷаноби Йилмаз, ба суханҳоятон диққат диҳед. ба фикрам ба сардоратон ҳақорат карда танҳо ҷазои доштаатонро зиёд мекунед. дар асл аз шармандагиҳои шумо суҳбат кардан лозим. чӣ? ба хотири етар чаро ин қадар мубориза бурданат фаҳмо аст. шумо бо ин коратон интизомро вайрон кардед. аз болоятон тафтишот гузаронида мешавад. албатта ба шарте ки шумо бо номусатон аз кор истифо надиҳед. шумо як мор ҳастед. хоҳӣ моргӯй, хоҳӣ дигар чиз, фарқ надорад. ҳоло туро бо ин аксҳо на танҳо аз кор рондан, балки то ба маҳбас равон карда метавонам. ҳатто ба номус даст зад гуфта аз қайдҳо гузаронда метавонам. нигар, ба ту хубии хурдакак мекунам. ба фикрам касбатонро аз дигар ҷой давом доданатонро хоҳиш карда метавонед. аммо истифо аз ҳама боақилонааш интихоб аз они шумост. бале, қароратро бидеҳ. бо ин гуна таҳдидҳо сархам намекунам ман. асло хостаатон намешавад. чӣ коре ки мехоҳед бикунед. ман ҳақ ва ҳақ буданамро медонам. инро ба осонӣ исбот карда метавонам. албатта рӯи аслии шуморо низ. дар зери боми иттиҳодия бо он духтарҳои бегуноҳ чӣ кор кардед? ба давлат нишон диҳам, баъд мебинем ба ҳолатон чӣ мешавад. ана инҳо барои нест кардани шумо аз ҳама роҳи осонаш палитҳои паст. ҳимоягарони номус ба номус чашм ало кард. ҳа, ба гӯшт чӣ қадар хуш мерасад. хайр бубинем, баъд аз ин расмҳо ба дасти падари духтар расидан чӣ кор мекунӣ? олӣ. устоди бадахлоқ барои ҷиноят ба номус қурбон шуд. худоё худованд, ман ҳоло чӣ кор мекунам? худоё, акнун ман чӣ кор мекунам? ака Йилмаз. ба хайр аст алдо, чӣ шуд? қизбон нест. ба ман мактуб навиштааст. чӣ хел мактуб? навиштааст ки агар ба хонаи он зан дароӣ, ман нестам гуфтааст. ман нестам гуфтааст. зуд бармегардам навиштааст. хавотир нашав гуфтааст. ҳама ҷойро дидам, дар ягон ҷо нест. дар ягон ҷо нест. оҳ қизбон, оҳ, ба куҷо рафта метавонад? ман ҳоло чӣ кор мекунам? ба худо алдо, ман ҳам надидам. ҳамин омодагии масъалаи никоҳи туро ҳал кард, баъд аз ӯ надидам. не, ҳоло ман чӣ кор мекунам, ака Йилмаз? акнун ман чӣ кор мекунам? беу. ист, ором шав, ором. дарҳол худатро аз даст надеҳ. қизбон чӣ кор карданашро медонад. ту хавотир нашав, мебарояд аз ягон ҷо. ба фикрам ҳоло ту дар хона аз ӯ хабар интизор шав. бин, ин тавр ӯро ёфта наметавонӣ. зуд бош, зуд. чӣ кор кунам? маҷбур меравам. рав алдо. гӯш дорам. гӯш мекунам Тоҳир. аз Истанбул бо як дӯстам суҳбат кардам. Саик ва бо Лайло машғул мешавад. аз дохил як камас пайдо кардам. бо воситаи он беовоз равон мекунем, аммо ман бо прокурор вохирӣ дорам. ту машғул шуда метавонӣ? Йилмаз дар ҳамон ҷоӣ? ҳа, тамом Тоҳир, ман машғул мешавам. ту хавотир нашав, коратро кун. хуб. ҳаққатонро ҳалол кунед, акаи раис. аз ҳамон аввал нисбати мо хуб рафтор кардед, аммо ман бисёр хато кардам. маро бубахшед. дар асл ман ба ту соҳиб шуда натавонистам. ваъдае ки ба модарат додам дошта натавонистам. умедворам модарат маро мебахшад. астағфирулло ака, ман саратонро бисёр дар бало гирифтор кардам. худо ба шумо умри дарозу беғам насиб кунад. акнун ман медонам ки як ака дорам.
گوش میکنم یوسف قماندان. دو اقرار میشدگان هست رئیس. با گناه آلوده نشدند. وضعیت پرکرار معلوم. امرتان چیست؟ چی باید کنیم؟ خاطر نشوید. من مشغول میشوم. با سر پرکرار واخری دارم. در موضوع دیلا با وا میخورم. بسیار خوب. این خیل باشد من آنها را میفرستم. خوب شده است. سلامت باشید. حاضر شما را میفرستم. بعد از با پرکرار صحبت کردن خدا خواهد آزاد میشوید. اکنون حیات نو شما را انتظار است. خدا خواهد قماندان با شیلو آیله‌دار شده خانه برپا میکنیم. اکنون در کوه پس سر کرده امان خاتمه یافت انشالله. فراموش نکنید انسان ها شما را میفهمند که از کوه برگشتید و شما را قبول کردنشان آسان نمی شود. صبر باید کنید. اکنون می توانید برایید. خدا کمک دارتان شود. بیایید. ایستید. سلام قماندان. تروریستانی تسلیم شدگان این هاست. اینها تروریست نیستند.